телефон бисёр аҳамият ҳам нервида залал дорад ва ҳам чида залал дорад. Асабда залал дорад, барои чашм бисёр зиён дорад. Ё ака ҳамун мекунад лайку чиёра ӯ лайку хай залал аст, мумкин нест ҳар як чиро фаҳмида нафаҳмида лайк монданам хоҳишмандем ки ҳамин шабакаҳоро мисол эҳтиёт кунанд ки ҳамин хали худдорӣ кунанд. Фоидаша надидиам. Зиёнаш ҳам ҳаст мегӯям фоида. Фоида ҳисоби якдигарро чӣ гӯям? Якдигар суҳбат мегирем, ҳамаи ин чизҳо фоидаи худ дорад. Зиёнаш инаша намедонам. Ин чизҳо ман барои интернет чӣ мегифтагим ҳамин ки як чизҳои худамро дар кориш мегирам. Так ин чизҳо бохабар не. Телефон якубаш ки бе телефони бигарди хуба яка. Бе телефони бигарди хуба. Телефонаш кам мекунем. Телефон ҳама кора зарараш расондан мекунем. Вай бхай гуфтанед то бас. Меган ки зарар дорад. Фоидаш хеле суҳбат мегам кори строш дагам занг мезанем фоидаш ин бошад. Яке меган зарараш ҳам ҳаст дорам. Хоб кардан дахил 1-2 метр дуртарак мегам. Монда хоб хасерон зарар дорад. Радиация дорад мегам. خوبی که اگه آمینا کار در کار زنگ میزنیم سو کار رو میشود اینقدر خوبی داره و بیشتر آدم را به کار میکنه بسیار بچه ها اینترنت میدونن اینترنت تماشا میکنن همین خیلی احتیاط کنن همین ای مردم خوشمندن احتیاطن که مثال همین تلفن را احتیاط کنن مثال به صرفان ها چیزی بهوده رسخودی بهوده چی در کن مثال لایک موندن و هر چیزی کردن اونا لازم نیست این کار تمام کردن فقط برای یک کار ضروره اگه تصلا بیماری در کار میشه برای دیگه جلب بود ما استفاده نمیبرنه که بعض بچه‌ها رو میبینیم تماشا میکنن گپ‌های تلخ میگن گپ‌های بزرگ میگن چی لازم این گپ‌ها چون که باید به تربیت خوب بگی نیستن مثلا پول زیادی یک جای میرن میخرن تلفن قیمت چی لازم نه خانه هم بودن اون خدا نمیتونه نویده خونه این خیلی بچه جون لازم نیست اکنونش که نه کم گپ نگوییم تماما لازم نیست گپ‌های قبیل بعد بزرگ میگن با خود آدم‌ها سری شوی رفتگی هم هستن دخترها یوش هم هستن تلفن رو بینه که تو یاد میبره یکو مردم استفاده برن به این قیمت‌ها یکو هم بودکا در اختیار شوند شی خیلی اکنون نمیدونم گفتم یکو تربیه هم بودک در که زلال دارده هم برای خاکا و شما تا که تلفن میره کتاب از یاد میبره خوندن نموش طوری نیست اکجا ما نمیدونم تلفن استفاده نمیبرم بخشش تا براتم